جي ناظرين هن وقت Naushahro Feroze S S P office آڏو جماعت اسلامي وارن جيڪو احتجاجي مظاهرو ڪيو آهي ۽ انهن سان سياسي سماجي ڌرين اچو ته انهن سان ڳالهه ٻولهه ڪيون ته انهن جو ڇا چوڻ آهي. هن احتجاج سان اها مسئلو ڪونه حل ٿيندو ڇو ته ان مسئلي جو جيڪو اصل جيڪو لٽيرو آهي M P A, M N A, حڪمران جيڪو سنڌ جي هر ڪنڊ ڪڙڇ تائين پنهنجو اثر ڄمائي ويٺو آهي. ايس پي صاحب کي به چئون ٿا ته هو پنهنجو فرض نڀائي پر هن جون به ٻانهون ٻڌل آهن هن جون به ٻانهون ٻڌل آهن پنهنجي ذميواري نڀائي ۽ هن بد نوشهري ضلعي جي بدامني ڏانهن ڌيان ڏي مهرباني. احتجاج آهي بدامني جي خلاف آهي پوري ڊسٽرڪٽ پوري سنڌ جي اندر ۾ هتان جا حالات توهان ڏسو ٿا ته روزاني ڇا آهي ايس پي صاحب پنهنجي جڳهه تي جيڪي ڪاميڊيون وغيره ٺاهي پيو اسان بلڪل چئون ٿا بهتر آهن پر اصلي جيڪي ڏوهاري آهن انهن کي اهي آندو وڃي لسٽن ۾ اهي ماڻهو آندا وڃن جيڪي ڏوهه ڪرائين ٿا جيڪن تي فونون ڪرڻ وارن انهن ماڻهن کي پڪڙيو وڃي ته اسان جو امن امان پوء برقرار ٿيندو. آج کا احتجاج سندھ ڪي 5 ڪروڙ عوام کا هم ڪيس لي ڪر آئي ڪراچي سي لي ڪر ڪشمور تڪ روزانه همين لاشين ملتي هين بهتا هوا خون نظر آتا هي نه هماري ڪاروبار محفوظ هين نه گهر محفوظ هين نه بيٽيان بهنا محفوظ هين نه ڪوئي راستي محفوظ هين اور پوليس بي بس نظر آتي هي اور حڪمران ٽولا تماش بيني کا ڪردار ادا ڪر رها هي تو هم يه سندھ ڪي عوام کا ڪيس لي ڪر هر ايس پي آفيس ڪي سامني زمين پر بيٺي هوئي هين ايس پي صاحب ڪرسي پر بيٺا هوا هي اور هم زمين پر بيٺي هوئي هين حڪمران شايد همارا مذاق اڙا رهي هونگي ليڪن هم انهين متنبه ڪرنا چاهتي هين ڪي اگر يه مٽي پر بيٺي هوئي لوگ زمين پر بيٺي هوئي لوگ يه کڙي هو گئي تو ڦر ان کا اقتدار اور ان ڪي ڪرسيان محفوظ نهين رهين گي هم ان ڪي سلامتي چاهتي هين سندھ ڪي سلامتي چاهتي هين پاڪستان ڪي سلامتي چاهتي هين پاڪستان ڪي ترقي چاهتي هين اور ترقي اس مين هي ڪي سندھ ڪي عوام ڪو امن ديا جائي ديا جائي گا يي همارا اخلاقي بنيادي حق هي جو هم مانگني ڪي ليي يهان بيٺي هوئي هين اس ليي ايڪ هي نقاطي پروگرام هي ڪي سندھ ڪي لوگون ڪو امن چاهيي امن چاهيي. اڳواڻن جون ڳالهيون ٻڌيون جماعت اسلامي وارن جون انهن جو چوڻ آهي ته سڄي ضلعي ۾ سڄي سنڌ ۾ بدامني خلاف اڄوڪو هي احتجاج ۽ جيڪو مرڪزي ڪال تي هتي گڏ ٿيا هياسين ايس ايس پي آفيس آڏو انهن جو چوڻ هيو ته سڄي ضلعي ۾ بدامني خلاف اڄ احتجاج رکيو آهي اگر جيڪڏهن ڪنٽرول نه ٿيو ته سي ايم هائوس ڏانهن به اسان جو ڌرڻو جاري رهندو ڪئميرا مين ٽيم سان گڏ آئون آهيان Raja Rais S S news Naushahro Feroze.